بون بريبارينا الماتش تاعنا كيما يلزم الحال، هذا كيما نقولوا احنا رانا واجدين على بالنا وكل واحد يتحمل مسؤوليته الماتش هذايا. غادي ان شاء الله تكون الريفونش ان شاء الله ونفرحوا الشعب تاعنا ان شاء الله. ولا كواليفيكاسيون هذيا على كل حال احنا دي جوار، انا حابين نلعبوا لا تشامبيونز ليغ، سي امبورطون الواحد نقول احنا يخدم ويكون عام تاعنا ان شاء الله يكون معمر لي كومبيتيسيون. دونك حنا جو بونس كو رانا واجدين ان شاء الله، بيان سور سبيسيال لينا والبيبليك تاعنا، وان شاء الله يكون فال خير علينا الصوت هذا. دونك حنا جو بونس كو حنا معينا غير نديرو اللي علينا ونجيبو ان شاء الله التقدم هذا. بونس كو البيبليك توجور حاضر، كي تجي تشوفي في لعبنا على الاكستيريور وجاو بريسك واحد 15 مليون 10 مليون. دونك حنا رانا واعيين بلي الجمهور توجور مورانا. دونك جو بونس كو حنايا اللي علينا نديرو حنا نرجعو لهم في التيران، وان شاء الله الوقت نروح نلحقوا التاهل هذايا ونفرحوهم ان شاء الله. انا جو بونس كو غنتبعوا لي كونسيين تاع المدرب تاعنا، بريبارينا بيان هاد لا سيمان. دونك حنا ما علينا غير كل واحد يتحمل مسؤوليته في وقت التيران. دونك حنا جو بونس كو الكوتش راه قال كلش وبريبارينا كلش لا سيمان. دونك ما على غير على لي جوار وعلينا حنايا اللي نديروا اللي علينا ان شاء الله ونفرحوا كيما نقولوا نشوف الجزائر كامل، باسكو انا ريبريزونتي في الجزائر. وحنا بيان سور حنا رانا واجدين كلش، كيما نقول حنا عندنا 90 دقيقة نديرو اللي علينا حنا فوق الطيارة، ورانا واعيين حنا بالمسؤولية هذه اللي عندنا، إن شاء الله حنا نديرو كلش باش نكاليفيو إن شاء الله. سي نورمال كو سو ان ماتش تخي ديفيسيل باسكو سي ان ماتش إيليمناسيون ديريكت. Vu le résultat du match aller, on a vraiment à cœur de pouvoir réaliser un gros match et dans un grand jour pour arracher les tickets de la qualification. On espère avec le soutien du public, parce qu'on a besoin de, on a besoin de leur force pour pouvoir réaliser un gros match demain. Bien sûr, bien sûr. Parfois, malheureusement, on joue, ça refuse d'entrer. Malgré qu'on a essayé de pousser contre ce match-là, on espérait pouvoir marquer au moins un but, mais ça ne s'est pas fait. On a tiré vraiment beaucoup de positivité durant ce match-là, et c'est ce qui a permis qu'on a pu travailler dur cette semaine pour pouvoir être prêt pour ce match important qui nous attend. Oui, bien sûr, voilà pourquoi ça nous tient vraiment à cœur de pouvoir marquer les esprits, pouvoir vraiment sortir une première victoire et en même temps une qualification pour une première dans ce stade-là. Et donc, ce sera vraiment une soirée magnifique. Donc, on espère qu'on pourra réaliser quelque chose de grand demain, Inch'Allah. Vraiment, d'abord, je vais leur dire infiniment merci pour tout le soutien. Voilà, malgré que souvent c'était difficile, mais ils ont toujours été là pour nous, ils nous ont toujours soutenus. Donc c'est de cette force-là qu'on a besoin demain, ce match-là. Donc on leur demande de venir massivement nous pousser jusqu'à la victoire et la qualification finale. Merci.